مان توهان کي ٻڌايان ته يونين ڪائونسل جندودرو ۾ سائين به مالهي آ ايز اي پوسٽنگ سائين مالهي صاحب توهان جو نالو سائين گل حسن بروهي. گل حسن بروهي صاحب سائين مالهي آ پگهار منهنجي خيال ۾ توهان جي ٽيتاليهه هزار ڇاهٺ هزار ٻائيتاليهه هزار پگهار سائين مهيني ۾ کڻندا آهن ۽ اچو هاڻي جيڪو آ ٻارهين بجي آفيس آيو يا صبح آيا اڇا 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 تو هي نائب قاضي پٽيوالا جو آهن چانهه جي لاء ٽي ٽي پٽيوالا آهن چانهه جي لاء ته سائين پٽيوالا ٽي آهن توهان ڪاري چانهه لاء ويا آهيو. ٻه ڄڻا چانهه اڇا ڪوپ ۾ چانهه هئي ته ڪونه. اڇا اهو مالهي صاحب نه هي جيڪي آهن ڏسو هي حالت آ ٽي مالهي آهيو منهنجي خيال ۾ ائين نه ٻيو ٻيا ڪهڙا آهن؟ اندر بيٺو اٿو هڪڙو ڌاريجو صاحب. ڌاريجو صاحب هڪ مالهي آ ۽ ٽيون؟ ٽيون آ هڪڙو جکراڻي. جکراڻي اهو ايندو آهي؟ ها اهو ڳڙي ان جو آ سائين رتي ديري کان ايندو آ پر هوڏي رتي ديري جو آ آئوٽ آف ڊسٽرڪٽ آ هتان جا ماڻهو مالهي لاء به نه پيا ملن ڇا رتي ديري جو ماڻهو هتي ها اڳ ۾ ته آرڊر آهي اڇا هي يونين ڪائونسل جندو ديرو ڳوٺاڻي يونين ڪائونسل آ هتي ماڻهو معنيٰ جيڪو آ جابليز لڳايا پيا آهن هتان سائين چوان ته مالهي به رکيو اٿئون رتي ديري جو جيڪو اچي ئي نه حالت سنڌ گورنمينٽ جي اها لڳي پئي آهي پي پي گورنمينٽ اڇا هي سائين مالهي ته ٽي مالهي آيو سائين هي تان ڏسو ته سهي نه سائين هي جيڪو آ سو تان هي يونين ڪائونسل جي آفيس آ ٻيو نه ته به هي گند ڪچرو معنيٰ هي جيڪو به لڳو پيو آ ته هي معنيٰ جيڪو آ سو صفائي ڪرڻ جي لاء معنيٰ ڪو تان کي معنيٰ جيڪو آ سو ٿئي ته ڪونه ٿي هي تان ڏسو سائين هتي شنڪار ڪونهي ڪو صفائي ڪونهي هي تان ڏسو سائين کي چوان ته هي گند ڪچرو هي مين روڊ آهي معنيٰ جيڪو آهي تان ڏسو ته سائين نه هي سائين هي ٻوڙا هي صفائي تان ڏسو سائين معنيٰ جيڪو آهي سو يونين ڪائونسل جي ڪلهه سائين اسان جو اڄ وارو هو اڄ ٻئي دوست جو انهي جي ڪري نه ته پاڻي واڻي ڏيندا صفائي به ڪندا آهيون ٻاهر ٻاهر اسان جو حصو آهي اچھا ٽي مالي آهيو ٽئي واري تي ڪم ڪندا آهيو معنيٰ ٻه ڄڻا ويهي رهندا آهن هڪڙو ڪم ڪندو آهي. اسان جو اڄ ٻئي دوست جو اهو نه ڪري سگهيو ٻاهر ها پر ڪم معنيٰ ائين ورهايو هوندو ني ته بابا ٽي مالهي آهيو ته وڏو پارڪ آهي جيڪو آهي گهٽ ۾ گهٽ ڏهن قدمن جو جيڪو آهي سو گرائونڊ مالهي آهي معنيٰ مالهيء تي اندرون جي صفائي نه هوندي آهي ها ٻاهرون به ٻاهرون جي به صفائي ناهي مالهيء جو ڪم آهي ته معنيٰ جيڪو آهي سو پارڪ شبر پوکڻ آئون سائينء کي چوان ته گل ٻوٽا معنيٰ جيڪو آ سو پوکڻ، اهو معنيٰ جيڪو آ سو ڪو ٻوٽو، گل معنيٰ ڪو هڪ ئي ڪونهي ڪو ته توهان ڪندا ڇا آهيو ٽي ڄڻا. معنيٰ مالهي جيڪو آ معنيٰ باغبان نه سائين معنيٰ جيڪو آ اهو ڪندو ٻوٽا پوکيندو گل پوکيندو معنيٰ جيڪو آ سو اهو ڪو گل هڪ به ڏيکاريو پوري يونين ڪائونسل ۾ توهان ٽي ڄڻا ڪندا ڇا آهيو. وارو معنيٰ ڪيئن آ هڪ هڪ ڏينهن ايندو. نه ايندا ٽئي ۽ پوء جيڪو هوندو اهو هڪڙي ڏينهن پاڻي ڏيندو هڪڙي ڏينهن ڇا ڪندا هو معنيٰ اهو صفائي ڪندا آهيون ٻاهر صفائي لاء ته پٽيوالا آهن ٽي پٽيوالا آهن يار هي هي صفائي آ شبر جو شبر جو ٻاهر اندر ته پٽيوالا ڪندا اندر ٻاهرين به صفائي پٽيوالا ڪندا نه مالهي جو ڪم آهي معنيٰ گل ٻوٽا وڻ معنيٰ شبر پارڪ پارڪ يونين ڪائونسل کي آهي ڪونه ته توهان ڪندا ڇا آهيو؟ يونين ڪائونسل کي پارڪ ئي ڪونهي ڪو. بس سائين رکيو اٿو جيڪو ڪم ڪرائين ٿا هتي شبر کي هن کي ڪندا آهيون پاڻي واڻي ڏيندا آهيون صفائي ڪندا آهيون ٻاهر. ڪو گل ٻوٽو ته گهٽ ۾ گهٽ هتي جيڪو آهي مين روڊ آهي ڪو چار گل معنيٰ رکو ته گهٽ ۾ گهٽ ڪو چئي ته سگهو. ويا مينهن کائي ٿا اچن منجهند کان پوء اڇا بائونڊري مائونڊري ڪڍرايون استاد ها اها به هاڻي ڪو الله ڪري قسط آيو آهي ساز جو ڀتيون ڀتيون ڪڍنداسين اڇا ڀلائي ٿيندو. ٺيڪ آ ٺيڪ آ مهرباني گل حسن صاحب مهرباني توهان جي.